Bonjour à tous, j'espère que راكم رايا. Bienvenue dans ma chaîne pour celles qui sont pas abonnées. Alors اليوم la vidéo تاع اليوم c'est une vidéo تاع طور نفسك حقق أهدافك. الجزء الثاني تاع اللي فيها طرق ونصائح لكسب الثقة بالنفس pour avoir des outils pour avoir confiance en soi, la deuxième partie. Mais avant de نبدي هاد la vidéo, je veux remercier les gens qui m'ont encouragé. Comme je vous ai demandé de m'encourager dans la vidéo sur les pinces au segment, j'ai voulu que تدخلوا معاكم des abonnés. Alhamdoulilah ya Rabbi, je suis très contente, merci à Dieu. Je suis très contente, les aides ou les abonnés. Je veux préciser entre parenthèses pourquoi j'ai demandé باش تعاونوني باش تدخلوا pour ceux qui n'ont pas compris pourquoi, parce que j'ai insisté quand même بالك عاودت لها 2 fois ou 3 fois pourquoi j'ai demandé في هذيك la vidéo ماشي في les vidéos في الاول, parce que j'ai vu que j'étais encouragée. C'est pour ça je voulais que tout le monde, j'ai vu que le message تاعي وصل, que les gens ils ont aimé, ils ont compris ce que je voulais dire. Voilà, c'est ça mon but, que le message تاعي يوصل, que je vous aide, que j'aide un plus grand nombre d'abonnés, باش نعاون un plus grand nombre d'abonnés. Donc j'ai vu que les gens ils ont compris ce que je voulais dire, le message تاعي يوصل لهم. هادوك les gens ils ont compris هما اللي يدخلوا معاهم parce que راهم عارفين المحتوى, parce que des fois des gens يشوفوا le titre ما راهمش عارفين vraiment qu'est-ce qu'il y a dans la vidéo. Parce qu'on ne peut pas expliquer tout dans un titre. Je donne juste les trucs essentiels. Voilà, les trucs, الأشياء اللي خصني نبينها, ça veut dire الرئيسية. Voilà. Donc alhamdoulilah زادوا le nombre d'abonnés, alhamdoulilah ya Rabbi. وانا mon but في هاد la chaîne, je l'ai dit déjà في la première vidéo, في les premières vidéos, ونعاود لها, c'est aider les gens, c'est نعاون الناس بالشي اللي نعرفو, les trucs que je connais, là في le côté psychologique ou là في le côté esthétique, voilà. De beauté, les conseils et tout, ou des trucs هكذا, des trucs هكذا, les trucs que نعرفهم في هادو les deux côtés. Voilà, donc c'est ça mon but. والحمدلله يا ربي عاونت des gens اللي استنفعوا بلي تروك اللي وريته لهم, وماذا بيا كو بزاف لي جون يستنفعوا بهذا المحتوى. والحمدلله يا ربي, je suis très contente de ce nombre, je suis très contente بلي conseils اللي عطيته لكم, ولي ça me fait un grand plaisir d'aider les gens, que les gens يشوفهم فرحانين, que يكونوا bien dans leur peau, bien نفسيا ou bien dans leur peau. Voilà. Donc ما نطولش عليكم, اليوم la vidéo تاع اليوم تاع la confiance en soi. Bon, pour celles ou ceux qui n'ont pas vu la vidéo, les gens اللي ما شافوش هاد la vidéo, روحوا شوفوا les autres vidéos الاولى والزوجه تاع طور نفسك حقق اهدافك الاولى كامل. j'explique كيفاش العقل كيفاش نبرمجوه, je donne des trucs des امثله. Bon, je peux pas vous dire tout parce que ما خصنيش نطول زعما, je peux pas vous expliquer tout على la première vidéo la deuxième, mais نعطيكم حل لمحه. la deuxième vidéo تاع الاولى اللي تاع الثقه بالنفس الجزء الاول, j'ai donné des trucs à faire. Bon, نعطي un résumé, même les gens ils ont vu la vidéo, je vous ai demandé de تعرفوا نفسكم. Je vous ai demandé d'écrire dans une feuille, la une ou la deux ou la trois, ça dépend, تكتبوا كامل les qualités الجسدية والنفسية, وتكتبوا في la deuxième vidéo, désolé, تكتبوا في la deuxième page, ça veut dire la deuxième étape. Voilà, ماشي la deuxième page, la deuxième étape, تكتبوا les défauts تاعكم جسديا ونفسيا, physique et psychique. قلت لكم la troisième étape تكتبوا là dans une feuille ou la deux feuilles, ou حتى في les premières étapes ou deuxième, ça dépend les feuilles. la troisième étape قلت لكم كتبوا les trucs اللي الناس قالوهم لكم, ça veut dire des trucs que ils vous ont dit pas vrai, ou même si c'est vrai شغل اللي اثروا فيكم. قلت لكم les trucs اللي قالوا لكم عليهم كتبوهم, و les trucs اللي les défauts تاعكم شطبوا على les trucs اللي قالوا لكم اللي ما كاينينش شطبوا عليهم. بون لي تروك اللي كاينين, هادوك لي تروك تعملوا في بالكم بدي قابل للتغيير كامل.
الديفو اللي فيكم قابل للتغيير. وعلاش راني عامله هاد السلسله تاع البرنامج تاع طور نفسك حقق اهدافك. كما فهمتكم في لا بروميير فيديو كامل vous pouvez changer. هادوك سي دي باريير، سي دي كرويونس. دونك كاسكو vous allez faire باسكو كلشي طاقه، الكتابه طاقه، كلشي طاقه، لا طاقه ايجابيه ولا سلبيه، كاين كوم سا طاقه ايجابيه طاقه سلبيه. دونك qu'est-ce que vous allez faire? Vous allez effacer, ماشي effacer, vous allez déchirer la deuxième étape, les défauts تاعكم. ou la troisième étape, les gens qu'est-ce qu'ils vous ont dit. parce que je pense, je suis sûre que c'est bon, vous avez une idée. العقل تاعكم الباطن راه عنده une idée على les trucs اللي عندكم و les trucs اللي ما عندكمش. donc vous allez déchirer. c'est pas bien de laisser des trucs négatifs, des trucs comme ça, voilà, qui تكتبوها et tout. ou je vous donne un conseil entre parenthèses, اللي كتبوا journal intime. le journal intime, vous allez le déchirer. parce que علاش انا déjà اصلا j'ai déchiré mon journal intime تاع lycée, ça fait longtemps كانت la mode journal intime. donc j'ai déchiré parce que فيه des trucs سلبيين اللي نعيشوهم في يومي، في الايامات اللي نعيشوهم. il faut laisser juste les trucs positifs. voilà, donc vous allez déchirer، تخليو juste les qualités تاعكم. La deuxième étape, je vous ai demandé باش تقعدوا بوحدكم في بيتكم، تقعدوا بوحدكم 15 minutes tous les jours. je j'ai pas précisé l'autre fois, il faut tous les jours rester au moins حتى الا ما تادوش 2 minutes، حتى الا ما اديتوش وتكونوا عيانين ولا je sais pas، au moins 2 minutes 3 minutes تقعدوا بوحدكم. vous réfléchissez، même الا تكونوا ماشي ترقدوا، vous allez dormir et tout, il faut rester tout seul pour voir vos idées. voilà, donc il faut rester tout بوحدكم. قلت لكم il faut تخرجوا هكذا de temps en temps، تخرجوا بوحدكم une fois par semaine ou 2 fois par semaine. معليش حتى الا ما اديتوش une fois par semaine. و j'ai expliqué les gens اللي peuvent pas sortir toute seule, là une femme ou là une jeune fille ou là pour les gars du côté masculin. donc اللي ما شافوش il faut voir. انا je donne juste des résumés بصح في la vidéo c'est bien expliqué. c'est voilà. La troisième étape, je vous ai dit, خرجوا من حياتكم les gens négatifs et négatives, la masculin ou la féminin. donc اليوم la quatrième étape, qu'est-ce que vous allez faire? bon, pourquoi j'ai tardé pour faire cette vidéo? علاش peut-être فات الوقت باش j'ai fait cette vidéo. c'est vrai, un laps de temps j'ai pas fait de vidéo. ben chaque chose a son temps. voilà, انا je suis du genre اللي comme ça, chaque chose à son temps. ربي كتب اليوم هاد لا فيديو تنعمل، c'est comme ça. وان شاء الله je vais vous faire une vidéo comment savoir quand faire les choses, parce que des fois on fait des trucs اللي ماشي في هذاك الوقت. vous sentez que c'est pas le temps voulu de faire هذيك la vie, de faire quelque chose. je parle de la vidéo, mais de faire n'importe quelle chose. voilà, donc entre parenthèses, je vais plus vous dire نعملكم la semaine prochaine ولا انا نيتي كانت نعملكم la semaine هذيك les vidéos اللي فاتوا, mais j'ai pas pu parce que يجيو des circonstances. donc je vais plus vous dire comme ça. وهذا درس تعلمته شحال ما نعيشوا في هذه الحياه، شحال ما نتعلموا. درس تعلمته que il faut pas نقول je vais faire، même الا قلت ان شاء الله il faut pas نكالكوليو هكذا دي قبل. non, quand je vais faire une vidéo نكون ديجا عملتها، نكتب لكم في انستغرام ولا في الفيسبوك. voilà, donc اليوم la quatrième étape. c'est quoi la quatrième étape? c'est المظهر الخارجي. خصكم تعتنيوا بالمظهر الخارجي، c'est très important. المظهر الخارجي، لي جون اللي ما يعتنيوش بالمظهر الخارجي تاعهم، الناس يعاملوكم بحال فاصون اللي ما تاشتوش تكون عندكم ثقه بنفسكم. وعلاش جي با دي هاد المظهر الخارجي افون في لا بروميير فيديو؟ باسكو لي تروك اللي قلت لكم ils sont nécessaires. même يا تكونوا معتنيين بالمظهر الخارجي تاعكم وتكون عندكم هذوك لي تروك كوم سا ما عارفينش نفوسكم، ما تقعدوش بوحدكم مع نفوسكم تخليو الناس السلبيين ياثروا فيكم، ميم تكون المظهر الخارجي بيان. دونك هذوك ils sont très importants. عملت لكم لي تروك امبورطون، ماشي امبورطون ça veut dire اللي تبديو بهم هذه مع هذه. voilà, donc المظهر الخارجي. là pour les femmes, pour les jeunes filles, pour le côté masculin, il faut تحتانيو بالمظهر الخارجي تاعكم. و c'est pas obligé تحتانيو بالمظهر الخارجي تاعكم vous payez des millions pour être bien dans sa peau. non, pour les gens اللي ما عندهمش. la première chose اللي خصكم تعملوها c'est la propreté، النظافة.
ميم الا ما عندكمش بوكو دو توني، عندكم اسيدي غير اون توني ولا دو توني، معليش هذيك لا توني تمشي تو لا لاف، تغسلها، تنظفها، تنظف نفسك. ميم الا ما عندكمش الماء ولا عندكم ازمه تاع الماء، انا جو بارل بور تو لي جون اللي ما عندهمش، اللي عندهم، بور تو لي جون، بور توت لي كاتيجوري، كامل الطبقات. ميم الا ما عندكمش الماء تو معليش تغسلوا، فوالا سي تغسلوا زعما فو avec de l'eau هكذا. voilà je pense فهمتوني ce que je veux dire. il y a des déodorants, les sticks, ils sont c'est pas très cher. voilà donc il faut تعتنيوا بالمظهر الخارجي تاعكم، c'est très important. La deuxième étape, bon, راني كاتبه l'article parce que j'écris des articles, j'adore écrire les articles. j'ai écrit un article عندي في الفيسبوك، ما باج كيما نقولوا رئيسيه، ماشي ما باج ا موا، ماشي لا باج اللي فيها تاع الاستيتيك. جي écrit un article comment être élégante ولا élégant. فوالا دونك هاد l'article راه في لا بار d'infos، ودخلوا لا باج تاعي فيسبوك، vous allez voir c'est une nouvelle page الاخرى pour le travail que je fais en esthétique، وهذه c'est pour les vidéos و les articles، كامل les articles اللي كتبتهم راهم تما في لا باج. فوالا c'est une nouvelle page. دونك il faut تعتنيوا بالمظهر الخارجي تاعكم. بون هذه خص فيديو ان شاء الله جديده نعملها لكم، كيفاش جو كونت ان شاء الله نعملها لكم كيفاش تكونوا اليغونت. مي نعمل لكم اون فيديو كيفاش تكونوا اليغونت، كيفاش لي كولور اللي يخرجوا عليكم اللي ما يخرجوش. جي ان دون في هذا لو دومين، ما قريت لا على لا مود لا ريان دو تو، مي جي ان دون الحمد لله يا ربي. جي ان دون في هذا لو تروك كون سا على لا مود، على لي كولور اللي يجيو على لا بيرسون، فوا يجيو عليه هذوك لي كولور لا بيرسون. دي فوا كاين دي توني يجيو عندي على اون بيرسون، دي توني ما يجيوش على اون اوتر بيرسون. دونك سي جي هاد لاغ. فوالا الحمد لله يا ربي. دونك ان شاء الله جو في فو فير اون فيديو على هاد لو تروك. مي خصكم تعتنيو بالمظهر الخارجي تاعكم، خطره على خطره فو فات اون نوفيل كوب، ان ميك اب ليجي، فوالا تشريو دي توني هكذا، خطره على خطره تشريو اون توني بور فو. كاين دي جون لي نون بور معليش ما يشريوش لي توني تو، يسفوت دي سا بور يعملوا ان تروك واحد اخر، الوغ كو المظهر الخارجي تاعهم سي با امبورطون. ويقولوا بدي اون با اون كونفيونس اون نو. سي نورمال كو ما عندكمش كونفيونس في نفسكم باسكو ما تعتنيوش بالمظهر الخارجي تاعكم. دونك خصكم تعتنيو بالمظهر الخارجي تاعكم. لا دوزيام ايتاب سي فن الرد. فن الرد سي فن، سي با دوني ا تو الموند. فن الرد دي جون كاين اللي ما يعرفوش يردوا على نفسهم، ولو فات كو ما تردوش على نفسكم ولا تردوا بحال فاصون اللي الفو با تردوا بها، ما تكونش عندكم ثقه في نفسكم وسي نورمال. دونك فن الرد، فن الرد سي با دوني ا تو الموند. فن الرد صار له كيما فن الرسم، فن الكلام، سي فنون. فن الرد بون بور سو كي كونيس با سا، سي فن الرد سي فن. ماشي كامل الناس تعرف ترد على نفسها، خصك فن الرد خصك تتعلم ترد في الوقت والمكان المناسب، وكيفاش ترد وكال بيرسون اللي ترد معاها، باسكو كاين دي كاتيجوري دو جون. و جو في فو دوني دي كاتيجوري تاع لي جون اللي ما يعرفوش يردوا على نفسهم، واللي هادو لي جون اللي ما يعرفوش يردوا على نفسهم يزون با كونفيونس ان او. وراكم عارفين كي راكم تسمعوني راكم عارفين بدي بهادي ما عندكمش ثقه في نفسكم باسكو ما تعرفوش تردوا على نفسكم، و سي 100% فري. كاين 3 catégories. La première catégorie, c'est les gens اللي ما يردوش كامل، سي دي فو كالم ولا لي فوس كالم، ناس ساكتين اللي كي كونت يسكسبلوز دون فاصون يضربوا. لا ماجوريتي تاع لي فو كالم ولا لي فوس كالم يضربوا. سي دي جون اللي وي ما يعرفوش يردوا على نفسهم، لو فات كو يضربوا سي بوغ هذاك هو الرد، خصكم تعلموا هكذا. لا دوزيام كاتيجوري سي لي جون اللي ما يردوش كامل، وهادو لي جون لا كرويانس اللي عندهم كامل لي جون اللي ما يردوش، جو سوي سور ا 99.9% bah et 0,1% c'est des gens اللي عندهم une croyance qui dit نخاف نرد يقولوا عليا méchant ولا méchante. J'ai peur
de répondre aux gens qui me font du mal, de peur qu'ils me disent que je suis méchant ou méchante. Les gens عندهم هاد la croyance اللي ما يرضوش و c'est des gens اللي يتأنبوا اللي sont mal dans leur peau اللي c'est des gens اللي souffrent de ça parce que c'est pas facile يغبنوكم وما تردوش c'est pas facile و ça fait mal parce que هاد النفس elle a besoin تردوا عليها. La troisième catégorie c'est des gens اللي على هكذا un petit mot un petit geste de rien du tout إما ينوضوا يضربوا إما ينوضوا ils disent des mots vulgaires ils frappent ولا يقولوا كلام سوء. C'est des gens اللي ils savent pas comment gérer les choses, comment gérer فن الرد, ils savent pas répondre aux gens méchants. Pour eux c'est ça, il faut répondre comme ça ou je vous blâme pas parce que vous avez vécu des circonstances dans votre vie اللي ردتكم هكذا. c'est des croyances, c'est des voilà, c'est des croyances هما اللي عملوكم هكذا ردوكم تعاملوا مع الناس هكذا. Bon, il n'est jamais trop tard, vous pouvez changer. وعارفوا بدي vous êtes fort, c'est pas parce que les gens surtout les gens اللي ما يردوش pour eux ils sont faibles, ils ont pas confiance en eux, يخافوا من الناس, يخافوا يتعاملوا مع الناس. كاين اللي ما عندهم رهاب اجتماعي, عزلة, ça veut dire ils sont isolés de peur des gens qui leur fassent du mal. Bon, je vais vous donner quelques trucs pour répondre. كيفاش تردوا على نفسكم؟ La première chose c'est خصكم الوقت والمكان المناسب اللي تردوا على نفسكم فيه. Parce que c'est pas toujours تردوا. Je suis contre les gens qui disent que c'est la meilleure façon de répondre. Le silence, c'est la meilleure façon de répondre. هي الوسيلة دفاع, c'est l'arme. Ou les gens, toujours ترد, toujours, il faut pas تخليها فيك, il faut ترد. Je suis pas avec ni avec ça ni avec. Ça veut dire je suis pas غير صمت ولا غير ترد. Non, كل شيء فيه une balance. Il faut بنادم يعمل اون بالانس في كل شيء في الحياه. كاين بالانس, كاين قانون تاع لا بالانس. هذا القانون دوك من بعد نهضر لكم عليه. مي جو في فو دير كو خصكم بوغ لي جون اللي ما يردوش كامل, ils ont peur يردوا. جو في فو دير كو هما اللي كيظلموكم, ils ont pas peur يقولوا عليهم ماشون, يظلموكم نورمال. حتى نتوما تردوا على نفسكم. Vous avez peur كيقولوا عليكم vous êtes méchant ولا méchante. Pourquoi? هاد النفس تاعك elle a besoin ترد عليها, elle a besoin que بالحق. وشو لا meilleure façon اللي تردوا على نفسكم سي بالحق. ما تظلموش باسكو هادو اللي يظلموا عرفوا بلي اللي يظلموكم ils sont faibles. نتوما اللي قوياء و personne n'est faible, mais الانسان كاين اللي يختار لا voie de la faiblesse وكاين اللي يختار لا voie de la force. ولي جون اللي حاسبين بدي لا فوا تاع لا فورس حاسبين هذيك هي اون فيبليس, سي فو. باسكو جو سي كو بالك راكم عشتوا دي تروك دي سيركونستانس دون فوتر في اللي اثرت فيكم اللي بور فو هذيك هي. دونك لا فوا دو لا فورس اختاروها كيما نقولوا اللي تكون صحيحه. سي كوا لا فوا دو لا فورس؟ سي بون في الرد ماشي دوطخ تروك. لا ça veut dire كاين بزاف الطرق باش تكونوا تحسوا بالقوه ايتو. مي انا راني نهضر على فن الرد. سي تردوا على نفسكم. بوغ لي جون اللي يضربوا اللي ما يكونتروليوش شنو ساكسين ويضربوا. بوغ لي جون اللي غير على حاجه تاع هكذا ينوضوا يزكيو ولا يديز دي مو فولغير و سي با غراف الا عملتو هكذا. سي با غراف, سي با فوتر بروبليم, سي كرويونس اللي ردوكم هكذا. بيرسون ني بارفي, كامل الناس يغلطوا. Je vais vous dire كي يظلموكم كاين اون كاتيجوري تاع لي جون اللي سون حقارين. كاين دي جون اللي كيحقرك يريح باسكو سرق لك الطاقه تاعك. هادو لي جون حقارين يفو تردوا عليهم بصح بالحق. وكيفاش تردوا بالحق؟ سي فو لور دون ديت تقولوا لهم دي تروك فري اون او. Toi, tu es comme ça, tu es comme ça. C'est des gens qui ne حملوش la vérité ou صدقوني, croyez-moi, les gens mauvais qui font du mal, mais حملوش la vérité sur eux. Ça leur fait
un mal que vous pouvez pas imaginer. تقول له toi tu es comme ça ولا تقول لها toi tu es comme ça ما يحملوهاش و ça leur fait très mal و ils méritent ça. donc بالحق ما تظلموهم ما تعملوا لهم بليس كو عملوا لكم نو بالحق vous leur dites voilà كاين دي جون اللي il faut pas تردوا عليهم. شكون هادو لي جون اللي ils font ça بالعاني. c'est des gens اللي ils vous تاكي ماشي تاكين ils vous font du mal بالعاني باش يجبدك باش يطيح بيك. سي انسان نقدروا نكونوا في لو ميم نيفو باسكو نطوروا نفوسنا نكونوا لي بيرسون اللي خصنا بصح كل انسان عنده سي بروبر كرويونس سي بروبر تروك مميزين ومام هاد لي تروك بالك عنده ماشي بالك سور عندهم دي تروك مميزينهم مي ils veulent pas يطوروا pour eux كي تسرقوا هاد الطاقه وهاد الطاقه تضرهم. الطاقه السلبيه سارقي الطاقه اللي تسرقوا الطاقه يضروهم باسكو علاش الطاقه السلبيه شو لي جون اللي بالك راكم تتبعوني فيكم هاد لي تروك سي با غراف vous pouvez changer. انا ماذا بيا لي جون اللي veulent changer. انا je suis là pour aider les gens اللي veulent changer. les gens اللي عندهم هاد لي كرويونس كيما فهمتكم في لا بروميير فيديو سي دي تروك ماشي سي با فوتر فات c'est الاحداث voilà. bon les gens ils veulent pas changer pour هذه هي la mentalité j'ai rien à vous dire mais c'est vous faites ce que vous voulez mais sachez que les gens bons اللي راكم تخبنوهم حابين تخبنوا مانيش نقول لكم اللي ما فيهمش راني نهضر مع لي جون اللي il veut pas changer. les gens اللي pour eux dire la mentalité il est mauvais il est méchant il fait du mal aux gens et pour lui ça lui fait du bien. c'est bon il veut rester comme ça. هذيك الطاقه اللي راكم تسرقوها ولي جون اللي راهم يسرقوا الطاقه السلبيه راه تضر فيكم راه تعمل لكم دي تروك موفي اللي راه حياتكم راه تعكسها لكم نتوما ما عارفاش. ما كاش كما الطاقه الايجابيه اللي تستمدوها من الله سبحانه وتعالى الاشياء اللي ربي والرسول صلى الله عليه وسلم عليه وصى بها خاطر فيها طاقه ايجابيه اللي تعاونوا الناس تصدقوا تعملوا غير الخير ما تظلموش. دي تروك ايجابيين يصدقوا لكم حتى حياتكم لا في الدنيا ولا في الاخره. بون جو بارل او جون اللي ما خصهمش يتبدلوا ما لي جون اللي خصهم يتبدلوا ولا ما فيهمش فوالا جو بارل انا اون جينيرال وكم فهمتوني جو بونس على لي جون اللي ما خصهمش يتبدلوا فوالا. دونك هادو لي جون ما تردوش عليهم ils ne méritent pas تردوا عليهم. لو فات كو تردوا عليهم تعطيو لهم قيمه كو هما ما عندهمش هذيك القيمه ما عاطينهاش نفوسهم هذيك القيمه ما تردوش عليهم. هادو لي جون ils méritent pas تردوا عليهم بصح il faut تعرفوا تختاروا هاد لي جون. خصكم تعرفوا افيك لو طون تتعلموا تعرفوا لي كاتيجوري تاع لي جون سي با دو جور او لوندومان و جو بونس لي جون اللي ils ont eu affaire هاد لي جون راكم عارفينهم شكون هما فوالا. دونك خصكم فن الرد تردوا على نفوسكم وخص الوقت والمكان ومام دي جون اللي خصكم تردوا على نفوسكم سي با طول طون. خص وقت ومكان مناسب اللي راكم عارفينه ما هو هذا الوقت والمكان المناسب اللي تردوا عليه. ومام اللي ما ردوش وراكم تأنبوا نفوسكم ربي سبحانه ما تامنوش لي جون اللي غبنوهم واللي ما ردوش على نفوسهم. الملائكه ردوا عليهم وربي سبحانه لو فات كو تقولوا حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ما تامنوش هذا الكل هذا الدعاء شحال العظمه اللي فيه. ما تامنوش ربي كيفاش يخلص ويخلص دي فاسون كو هضرتكم ولا لو جيست اللي تعملوه نتوما ما يجيش هكذا قدام الخلاص ربي سبحانه. انا نقول لكم ردوا جيست بالحق ماشي باش تظلموا ولا باش تريحوا نفسيا بيان سور فوالا. دونك تردوا على نفوسكم بالحق. وكي تردوا على نفوسكم بالحق كيفاش تردوا على نفوسكم بالحق فوزيت لي جون اللي غبنوكم توا توي كوم سا هاسم فيك سي دي جون اللي ما يحملوهاش. دونك لا دوزيام ايتاب سي فن الرد واللي يحب نوريلو كيفاش خاطر جي با دي تو على فن الرد جو با فير dire tout faire la vidéo je vous ai dit juste ce qu'il faut faire ou quelques trucs voilà. La troisième chose c'est تسامحوا نفوسكم باسكو كاين بزاف اللي مأنبين نفوسهم كاين بزاف اللي يعذبوا
نفوسهم علاش جي في سا، وسورتو لي جون اللي ما يردوش علاش جي با ريبوندو، علاش الفالي، وكاين اللي تافي علاش هذيك الكلمه لو كان غير قلت هذيك الضربه معليش حتى الا ما قلت. الناس شو حنا في هاد لافي بوغ ابروندر، بيرسون ني بارفي، كامل الناس يغلطوا، كامل الناس خصنا نغلطوا باش نتعلموا، سينو انسان كيفاش يتعلم الا ما غلطش. دونك سامحوا نفوسكم كامل لي تروك اللي عملتهم، ومام دي تروك كاين اللي عملوهم سي با بيان، يلديز علاش عملتهم وعلاش لو فات كو راك تقول علاش عملتهم صافي تغريك نادم، لو فات كو راك نادم صافي دير تو اون كونسيونس، ولو فات كو راك نادم صافي دير توب لله، ولو فات كو توب لله ربي يقبل التوبه ويفرح الناس اللي يتوبوا. فو بوفي با ايماجيني كيفاش يفرح بهم. استغفر وتوب لله، الاستغفار عاود هو يريح القلب. فوالا توب لله، ولا سوا كوتي ماسكولين ولا فيمينا. فوالا وكيفاش تسامحوا نفسكم. نعطي لكم حالوتي سامبل باسكو دي فوا العقل الباطن راه متشبت بهذيك الفكره، بهذاك الشعور اللي راه عنده ويفهم فو سونتي هذاك لو مال، ميم تهضروا مع نفوسكم ميم فو لو سونتي. كيفاش تعملوا فو ديت كي تفكروا على ان تروك عملتوه با بيان وراكم نادمين عليه، لا بروميير شوز سي تقولوا بدي سي بيان اللي ندمت عليه، سافو دير جي كونسيونس، وربي يفرح بالتائبين. هضروا مع نفوسكم، سي بيان كي تهضروا مع نفوسكم، و اون ميم طون تعاودوا هاد لا فراز، راني مسامح نفسي على هذاك لو تروك اللي راك نادم عليه ولا راك نادم عليه، que vous regrettez, vous dites je me pardonne sur ce truc que j'ai fait pas bien, que je regrette, je me pardonne, je me pardonne, je me pardonne على هاد لو تروك، je me pardonne، وسامح نفسي وسامح. تعاودوا لها وتعاودوا لها. vous je vous jure que ça gomme, c'est une gomme, je vous jure. Voilà, وهاد لو تروك تقدروا تعملوه ميم على لي جون اللي vous ont fait du mal و تحسوا بهذاك لو مال، alors vous faites ça. راني بون سي vous voulez تسامحوه بيان سور، حتى اللي يسمح سي بيان. دي فوا دي جون ما تشوفوهمش دي زاني وتقعدوا توجور هذاك لو مال عليهم، ميم الا ربي يخلصهم ميم تحسوا توجور هذاك لو مال. سي لا ميور شوز تسامحوا وصايي باش تريحوا. Bon, c'est votre choix, je peux pas vous dire سامحوا ولا ما تسامحوش, c'est votre choix. Mais des fois quand on pardonne des gens نريحوا كما قلت لكم بعاد, il faut les pardonner, ça y est, c'est bon, même إلا ربي يخلصهم c'est bon. Alors vous dites راني نسامح هاد الإنسان, راني نسامح هاد الإنسان, راني نسامح هاد le fait que tu le répètes ça gomme في علم الطاقة, ça gomme ما تقبلوا, vous pouvez pas imaginer كيفاش. Donc هذه la troisième étape. La quatrième étape c'est arrêter d'être parfait. المثالية, كاين دي جون اللي بوغ خص يكون بارفي, خص يفي لي شوز توجور بيان, يفو توجور هذيك الحاجة ما خصش يغلط فيها, ميم يتعلمها اون فوا, خص يفي لو تروك كوم يل فو, هو كوم يل ا فو, فوالا فوالا خص توجور يكون بارفي, لا في هدرت ولا في, و سي دي جون اللي je sais que بالك راكم تسمعوني راكم عارفين دو كوا جو بارل, تعذبوا vous vous sentez mal parce que le fait que تغلطوا في ان تروك كوم سا سي بون لا في يبان لكم يلفو با, وتبديو تأنبوا نفوسكم, وهذا النفس تاعكم يلفو تكونوا رحماء معاها باسكو هذا النفس ربي معززها ومكرمها, هذه نفسكم والنفس تاع ربي سبحانه, خصكم تكونوا رحماء معاها كما اللي تحبوا ربي رحيم. الرحمه سي حتى نفسك افون لي جون, نفسك ما خصكش تأنب نفسك, عطي لها حقها, سامحها. il faut pas être parfait, tu te dis que je suis pas parfait, je suis là pour apprendre. Les gens parfaits ça n'existe pas, impossible d'être parfait, impossible. الكمال لله, وخصنا نغلطوا باش نتعلموا. كما قلتها لكم ديجا, ما تقدش تتعلم الا ما غلطتش. كيفاش تتعلم الا ما غلطتش؟ وكان تعاود دور تولي لحياتك تعرف بدي لي تروك اللي غلطت فيهم راك رفدت من تعلمت منهم. ولا ميور شوز اللي باش ما تكونوش بارفي سي فو تيري لي لوسون ملي زيرور اللي عملتوهم, صافي دير الاخطاء اللي ارتكبتوهم ترفدوا منهم الدروس. اي خطا انسان يعملو فيه درس, تعلمت حاجه من هذاك الدرس, غلطت في ان تروك اللي عملتو راك تعلمت un truc تعملوا mieux في هذاك لو تروك. فوالا جو بونس vous avez compris, سي دروس, ورفدوا العبره في هذاك لو تروك اللي تعلمتوه. وقولوا بدي بيرسون لي بارفي, كامل العظماء اللي كانوا اللي عملوا تغيير في العالم, لا الاختراعات ولا تغيير, فوالا يزون ايدي لي جون, اخترعوا دي تروك, غلطوا دي زيرور que vous pouvez pas imaginer.
كما قلت لكم على اوبرا وينفري. اوبرا وينفري حتى اليتي كانت في الطريق تاع لا دغو، كانت في الطريق حتى واحد ما يحب يمشي في ديك الطريق، و سي وعاود من بعد لا شونجي لا روت كما قلت لكم في لا بروميير فيديو تاع طور نفسك حقق اهدافك. فوالا اينشتاين الى غوفي لو باك 8 فوا. دي فوا كاين باب تبلع تحل الباب اللي بور فو امبوسيبل تنحل هذيك الباب. فوالا دونك رحموا نفسكم وكي تغلطوا. و جو سي كو سي اون كرويونس راهي عندكم، سي با فاسيل دو جور او لون، ماشي سي با فاسيل، سي با دو جور او لون دوما سا tu te dis je veux être je suis pas parfait et c'est bon. Non, mais le fait que تعمل une erreur و تحس داك لو مال tu te dis que معليش مامي لا غلط سي با غراف، راني غلطت باش نتعلم، وكون تخمم في لو تروك اللي تعلمته من هذا الغلط اللي غلطت فيه، كاسكو جي ابري من هذا الغلط. فوالا و بدي j'ai une conscience le fait que راني غلطت وراني نندم، ça veut dire c'est bien que ça il faut pas être parfait. Voilà, c'est pas bien. Donc c'est les trucs qu'il faut faire. وحاجه واحده اخرى la 5e étape c'est croyez en vous. خصكم تامنوا في نفوسكم. دي فوا كاين دي جون اللي امنوا في واحد اخرين وفي نفسهم ما امنش. نو كاين اللي يعاون لي جون بلوس كو يسد لوي يعاون نفسه وبوغ لوي ما علياش هامل نفسه. نو عاون نفسك، عاود لي جون. سي با دو ليغويزم، تو ني با ايغويست ولا كيما نقولوا تحب غير نفسك ولا نو، بصح توا عاود لي جون. توا ربي خلقك نتين، توا عاود. سي بيان d'aider les gens mais tu t'aides toi. Si tu peux pas faire un truc où ils te demandent ou tu peux pas le faire ou tu le fais juste pour leur faire plaisir, pourquoi? Non, toi tu t'aides toi. مد نفسك القيمه، قيم نفسك يقيموك الناس، احترم نفسك يحترموك الناس. بون كاين دي جون اللي محترمين نفوسهم ومقيمينهم ويدخلوا ناس سلبيين في حياتهم ويغبنوهم. بون هادو لي جون كاينين بارتو، كاين ناس سلبيين وايجابيين. قلت لكم كيما قلت لها لكم كي يكون عندكم ثقه في نفسكم معليش حتى الا جا يليكم مي ال بو با باسكو عندكم جدار يحميكم، عندكم ثقه في نفسكم. فوالا دونك كرويي اون فو. بون هادي سي ماشي داخله في كرويي اون فو بس دخلتها لكم معليش داخله في السوجي تاع الثقه بالنفس. دونك ou croyez en vous. Ne laissez personne vous dire que vous méritez pas. ما تستحقوش هذاك الهدف تحققوه ولا vous êtes pas à la hauteur، ما عندكمش هذيك نتوما vous êtes pas capable، ما تقدروش تحققوا اختراعات، ما تامنوش كاسكي زون في. ولكم عندكم امثله صافي نشوفوهم في الحياه العاديه. croyez en vous. personne كيما نقولوا ضعيف ولا ما يستحقش، ولا كل انسان يستحق. بصح عملوا وحاجه، عملوا لي تروك اللي نتوما تحبوه ماشي اللي يفرضوه عليكم. ما تعملوش دي تروك اللي vous êtes obligé de le faire. je suis obligé de faire ça parce que ils m'ont demandé ولا c'est bien pour moi parce que non. عملوا الحاجه اللي تحبوها نتوما. je vous assure que le truc اللي تحبوه ميم الا ما يتحققش تمتم ما يتحقق، تعاملوا تعاودوا يجي النهار اللي يتحقق. فوالا دونك عملوا لو تروك اللي نتوما تحبوه و croyez en vous. vous dites que je mérite ça, je mérite de le faire. انا اونيك، انا مميزه في هذا العالم، ما كاينش انسان كيفي. انا كيما نقولوا اونيك. كاين اللي يشبهوا لكم بيان سور، كاين بزاف اللي يشبهوا لكم فيزيكمون، ولا كاين دي تا دو جون يشبهوا لي. كاين داير اون بيرسون هنا في التلفزه، دو بيرسون بعدا وحده اون ديغي موا تسمى دو موا. وانتوما ما عندكم دي جون يشبهوا لكم، يخلق بين الشبه 40. مي كل انسان مميز عنده هذيك لي تروك تاعو، سي لوي. فوالا دونك كرويي اون فو. وما تنساوش بدي انتم مميزين، انتم اقوياء، وتأدوا تكونوا الانسان اللي خصكم تكونوا عليه. وما تنساوهاش هذه جامي ولا تنساوها. وما نو لاشي با بريز على الهدف تاعكم. نعطي لكم مثال على وول ديزني، بالك تسمعوا به. وول ديزني سي ان كالكان اللي كان عنده طموح، كان خصو ينجح في هذه الحياه ويحقق حاجه، يحقق نجاح اللي يبهر العالم. مي
il a fait des مشاريع plusieurs je me rappelle pas شحال mais il a fait مشاريع وحتى مشروع ما تحقق. بدا يخدم عمل اللي هو يحبو، باش قلت لكم عملوا لي تروك اللي تحبوهم، الحاجه اللي تحبوها ميم الا قالوا لكم هذه سي غيان دي تو عملوها. كاين اللي افيك ان ترافاي دو غيان دو بور هذاك الضربه يبان لهم غيان دو تو حقق نجاحات. الوغ هذاك لو تروك بدا يديسيني، il aime dessiner، بدا يديسيني لي ديسان. quelqu'un il a vu هذوك لي ديسان، الوغ قالو بدا يشريهم عليه، قالو نشري عليك هاد لي ديسان. دوك لي ديسان بداو يعجبوهم لي جون، سي ديسان انيمي ولاو دي ديسان كونو dans le monde Walt Disney. Petit à petit نجح avec des dessins, il a fait les trucs qu'il aimait lui, où je suis sûre à 100% qu'il s'est dit que il n'a pas laissé lâcher prise, il n'a pas dit que non je vais pas c'est bon, non كامل اللي نجحوا اللي ما نجحوش في الاول ما نجحوش بصح جا لو مومون اللي نجحوا فيه. خاطر علاش ils ont pas laissé tomber, ils ont cru en eux, ils ont dit que نوصلوا on arrivera ان شاء الله. و فوالا بون ميم الكفار اللي ما يديز با ان شاء الله اي تو مي ils ont cru en eux. فوالا مي ربي يزيد يعاونكم، الانسان اللي يتوكل على الله يعاونوا ربي دون فاصون ما تامنوش كيفاش. فوالا دونك وحاجه وكما قلت لكم وولت ديزني حقق نجاحات وراه عنده بنا هذاك الوولت ديزني في كامل لو موند راهم سامعين بيسمعوا بولت ديزني ولاو لي شونسون تاع وولت ديزني، لي فيلم تاع وولت ديزني، سي دي تروك لي انكرويابل. فوالا سي ان اكزامبل من لي زيكزامبل، وكل فيديو جيساي دو فو دوني دي زيكزامبل نحفزكم. وحاجه واحده اخرى لا سيزيام شوز اللي تعملوها سي ثقوا في الله. كي تثيقوا في الله اي حاجه دافا يجيكم خوف، ما بالك من هذا يجيكم خوف من تفوتوا ديك ليطاب تاع السكسي تاع النجاح، تخافوا تعملوا داك لو طرافاي اللي تحبوا تقولوا فوالا، يجيكم وسواس يجيكم خوف يجيكم سا ديبون. كاين اللي عندهم كاين اللي ما عندهمش، اللي ما عندهمش الحمد لله عليكم، مي اللي عندهم ثقوا في الله، توكلوا على الله سبحانه وتعالى، استغفروا تذكروا سي دي تروك جو vous assure que ça aide. الاستغفار يحل الابواب كما قلت لكم في لا بروميير فيديو تاع طور نفسك حقق اهدافك. قيام الليل عاود ما تامنوش كيفاش يحل الابواب، سي دي تروك لي فري لي الناس عاشوهم. pour les gens اللي pour eux ذكر الله والاستغفار il fait rien, ben je suis désolée mais الاستغفار وذكر الله والقران والصلاه سي لا باز و سي دي تروك اللي يفتحوا الابواب. فوالا توكلوا على الله سبحانه وتعالى وذكروا الله وصليوا، واللي يأدي يقوم الليل اللي يأدي يستغفر، اي ذكر يعاونكم في حياتكم. ما تامنوش كيفاش يعاونكم، ما تامنوش. فوالا ونو لاشي با بريز. جيسبر كو فتكم بلو ماكسيموم وإلا عملتو بهاد لي زيتاب ان شاء الله باذن الله تكون عندكم ثقه في نفوسكم. فوالا وجيسبر كو هاد المعلومات اللي عطيتها لكم تكون صدقه مقبوله، باسكو اي حاجه صدقه، تعطيو معلومه تنفع الانسان، تضحكوا له في وجهه، تعاونوه، ماشي غير دراهم، سي صدقات. وجيسبر كو يكونوا مقبولين، وانا جو سوي لا بور فوز ايدي بور ايدي لي جون. فوالا الا ما راكمش ابونيفو، كليكيو على لو لين سابوني ولا سبسكرايب ولا زر الاشتراك، وما تنساوش تلايكيو باش نعرف بدي يوصلكم الميساج، بدي vous avez compris ce que je voulais dire. ou celles qui ont aimé cette vidéo veulent quelque chose نعاونهم في un truc ولا تكتبوا لي un commentaire. je suis là pour vous aider. فوالا الا عجبتكم لا فيديو، الا فهمتوا لو ميساج اللي حبيت نقوله لكم، بارطاجيوها مع لي جون اللي تعرفوهم باش حتى هما يتنفعوا في سبيل الله. لو فات كو تفو بارطاجي هاد لا فيديو راها صدقه ليكم نتوما، ليا انا صدقه مقبوله، وانتوما صدقه مقبوله، باسكو اي حاجه ننفعوا بها واحد اخرين سي صدقه مقبوله في وجه الله، واللي الصدقه تولي على الانسان بحاجه مليحه بيان سور. je vous aime tous à la prochaine vidéo ان شاء الله. باي باي.